ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز بىلەن ۋەزىيەت ۋە مۇھاكىمە. بۈگۈن چىسلاغ 2022-يىل 7-ئاينىڭ 31-كۈنى. باشتا ئېيتتۇق. ھازىر خەۋەرلەردە نەنسى پېلوسى تەيۋەنگە چۈشەمدۇ، چۈشۈپ ئۆتەمدۇ، قىسقا مۇددەت چۈشەمدۇ، قىسقا مۇددەتتە ئۆتۈپ كېتەمدۇ؟ ئاندىن يەنە بىر بەزى تور بەتلىرى، مەسىلەن، ئاپېلويو، يەنى يېڭىدىن چىققان تور بەتلىرىدە نەنسى پېلوسى خانىم 8-ئاينىڭ 3-، 4-كۈنلىرى تەيۋەندە بولىدۇ. يەنى ئايروپىلاندىن تېخنىكىلىق ئالماشتۇرۇش ئېلىپ بارىدۇ ياكى بىر ئاز توختاپ ئۆتىدۇ دېگەندەك. بەزىلەر ھازىر نامەلۇم، تەيۋەنگە كىرەمدۇ، كىرمەمدۇ، بۇنىڭ ئۆزى نامەلۇم دېيىشىدۇ. باشتا ئېيتقاندەك، ھاۋايغا ئۇچۇپ، كالىفورنىيەدىن ھاۋايدىن گۇئامغا ئۇچۇپ، ھەربىي يول يۆنىلىشى بويىچە، مەسىلەن، ھەربىي بازىلارغا ئۇچۇپ دېگەندەك. بۈگۈن لەتىن ھازىر خەۋەردە ئەمدى گۇئامدىن ئۇچۇپ چىقىپ كەتتى دېدى. لېكىن شىتاۋ نېمە دېدىكى، ھازىر شىتاۋ پروگراممىسىدا دېدىكى، نەنسى پېلوسى خانىم بىر سائەت ئىلگىرى تەيۋەننى چوقۇم زىيارەت قىلىدۇ دېدى. ئەمدى بۇ كونا ئوبزورچى، ئەڭ ئاخىرى خۇلاسە شۇ دەيلى. ھازىر تەيۋەننى زىيارەت قىلىدۇ دېگەن بۇ يەكۈن چىقىرىلىشتىن ئاۋۋال شىتاۋ پروگراممىسىدا ھەم يەنە باشقا بىر پروگرامما نېمە، ئاپېللودىن باشقا ئەينەك پروگراممىسى دېيىلدىكى، توققۇز دانە ئايروپىلان، ھەربىي ئايروپىلان ئامېرىكىدىن ئۇچۇپ، ھازىر چۇڭشىڭ ئارىلى، ياپونىيەنىڭ چۇڭشىڭ ئارىلىدىكى ھەربىي بازىغا قوندى دەيدۇ. بۇ ئايروپىلانلار ئەسلى بۇ چۇڭشىڭدا تۇرۇشلۇق. ئوكىناۋا دەمتى نېمە دەيتتى، مۇشۇنى ياپونچىسىنى بىلمەيمەن، كەچۈرۈڭلار. مۇشۇ چۇڭشىڭدا تۇرۇشلۇق ئايروپىلانلار ئەمەس بۇ دەيدۇ. بۇ توققۇز دانە ئايروپىلان چۇڭشىڭ ھەربىي پورتىدىكى ياكى ھەربىي بازىسىدىكى ئايروپىلانلار ئەمەس. ئامېرىكىدىن كەلدى، ئۇچۇپ ھازىر چۇڭشىڭ ياكى ھەربىي بازىسىغا چۈشتى دەيدۇ. ئەمدى ھازىر گۇئامدىن ئۇچۇپ چىقتى ئايروپىلان. ھازىر مەتبۇئات بولسۇن، باشقا ئېلېكترونلۇق تەمسىلەر، شۇ يوللار ئارقىلىق بولسىمۇ، نەنسى پېلوسى خانىم ئولتۇرغان ئايروپىلان قايسى تەرەپكە، قايسى نىشانغا قاراپ ماڭدى، بۇنى ھېچكىم بىلمەيدۇ. ئاڭلىشىمىزچە، بىرىنچى خەۋەردە، يەنە بىر خەۋەردە سىنگاپورغا كېلىپ، ئۇ يەردە ئامېرىكا، ئاسىيامۇ، سىنگاپورمۇ سودا جەمئىيىتىدە نۇتۇق سۆزلەيدۇ دېگەن ئىدى. ھازىر يەنە بىر خەۋەردە كەلدىكى، ھازىر سىنگاپورغا بېرىپ، ئاسىيا، ئامېرىكا سودا جەمئىيىتىدە نۇتۇق سۆزلەشنى ئەمەلدىن قالدۇردى دەيدۇ. بۇ بىر ئىش، ۋەتەندىشىم. ھازىر ئەمدى بەزىلەر نېمە دەۋاتىدۇ؟ جۇڭگو تەرەپتىن كېلىۋاتقان خەۋەردە يەنە قوشۇمچە، نەنسى پېلوسى تەيۋەنگە كىرسىمۇ ئۆزىنىڭ شەخسىي سالاھىيىتى بىلەن كىردى. بۇ ھەم بىر كىچىك بالىنىڭ قىلىدىغان گېپى دەڭ، ھە، ۋەتەنداش. ئۇ خانىمنىڭ ئىسمى نەنسى پېلوسى. ئۇ خانىمنىڭ ئەمەل دەرىجىسى ئامېرىكىدا ئۈچىنچى قول دۆلەت رەھبىرى. نۆۋەتتىكى ئەمەل دەرىجىسى ئاۋام پالاتا باشلىقى. مۇشۇ دائىرىدە مۇشۇ ئوچۇق ئۇچۇرلارغا ئىگە بولساقلا، سەن ئۇنى ئەمدى شەخسىي كىرىدۇ، كوللېكتىپنىڭ ۋەزىپىسىنى ياكى دۆلەتنىڭ ۋەزىپىسىنى ئېلىپ كىرىدۇ دەيۋە. نېمە زۆرۈرىيىتى بار، ھەي؟ بۇ بىر بىچارىلىق، ھەي، جۇڭگولۇق، ھەي. ئۆزۈڭنىمۇ ئالدايسەن، ئەۋۋەل باشقىلارنى ئالداش ئۈچۈن ئۆزۈڭنى ئالداشقا توغرا كېلىدۇ-دە، جۇڭگولۇق ئەپەندى. زادى نەنسى پېلوسى خانىم مۇشۇ ئىسىم، مۇشۇ ئەمەل، مۇشۇ قىياپەت، مۇشۇ ئوبراز بىلەن تەيۋەنگە كىرىدىغان بولسا، بۇ ئوبراز ئامېرىكىنىڭ ئوبرازىدۇر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىنىڭ ئوبرازىدۇر. قوشۇپ قوياي، توغرا بولسىدۇ، بولمىسىدۇ، كەچۈرۈڭلار مېنى، ئامېرىكا ھۆكۈمەت تەرەپنىڭ ئوبرازىدۇر. چۈنكى نەنسى پېلوسى ئامېرىكىدا ئۈچىنچى قول رەھبەر. كەچۈرۈڭ، جۇڭگولۇق ئەپەندى، سىز ئۆزىڭىزنى قانداق قىلىپ، قايسى سۆزلەر بىلەن ئاۋۇتىسىز، ئۇ ئۆزىڭىزنىڭ ئىشى. لېكىن مەن دېدىم، ھازىرغىچە دەۋران قىلىۋاتقان، غالجىرلىق بىلەن پىكىر بايان قىلىۋاتقان، جارقىراۋاتقان، ۋارقىراۋاتقان كىشى ھەربىي ئادەم ئەمەس. خۇشىجىن. بىر گېزىتنىڭ تەھرىرى، سابىق تەھرىرى. ھازىر ئۇ گېزىتتىن ئايرىلدى ئەمدى. ئىشى بارمۇ، ئىشى يوقمۇ، جۇڭگودا ھازىر ئىشسىزلار كۆپىيىپ كەتتىغۇ. شۇنداق ئادەممۇ ئەمەسمۇ خۇشىجىن، بۇنى بىلگىلى بولمايدۇ. ئۇ بىر گېزىتنىڭ تەھرىرى. ئۇنىڭ گېپى بۇ دۆلەتلەر ئارا بولۇۋاتقان مۇناسىۋەتتە مەسىلەن، ھەربىي ئىشلارغا چېتىلىپ كېلىدىغان بولسا، بۇ يولدا خۇشىجىننىڭ رولى نېمە، ۋەتەنداش؟ يوق گەپ. ئۇ نېمە دېسە دەۋەرسۇن، ئەگەر خۇشىجىننىڭ سۆزلىرى جۇڭگودا ھۆكۈمەت تەرەپتىن كۆز قارىشى دېسە، بۇنىڭ ئۆزى بىر گەپ. باشتا ئېيتتۇق، بۇنىڭ سۆزلىرى ھازىر تىۋىتتېردا قويۇپ بېرىلىپ، ئۇنىڭ ھەممىسى تەرجىمە قىلىنىپ، ھازىر ئامېرىكا جەمئىيىتى كەلدى. ئامېرىكا جەمئىيىتى بۇنى تونۇدى. نېمە دېدى؟ بۇ ئۇرۇش غالجىرلىقى دېدى. بۇ ئۇرۇش ۋەھىمىسى دېدى. بۇ ئۇرۇش تەھدىتى دېدى. سەن مەسىلىگە ئويۇننىڭ ئورنىدا ئويۇنچۇق يا قورچاق ئورنىدا قارىشىڭ مۇمكىن. لېكىن غەرب دۇنياسى، ئامېرىكا ۋە باشقىلار مەسىلىگە بۇنداق سەندەك ئاددىي قارىمايدۇ، خۇشىجىن ئەپەندى. بۇنىڭغا دىققەت. يەنە شۇنداق بىر نۇقتىنى ۋەتەنداشلارغا ئېيتىپ قويايكى، بۇ بىر تاسادىپلىقمۇ ۋە ياكى شۇنداق سەزگۈر ئورۇنلاشتۇرۇلغانمۇ بىلمەيمەن. 29-كۈنى نەنسى پېلوسى خانىم ئاسىياغا سەپەرگە چىقىشتىن بۇرۇن، ئۇيغۇرنىڭ ۋەكىللىرى ياكى ئۇيغۇر پائالىيەتچىلەر بىلەن كۆرۈشۈپتۇ، ۋەتەندىشىم. بۇ نېمە دېگەن گەپ دەپ سوئال قويۇڭ. ئۇيغۇرلار بىلەن كۆرۈشۈش، بۇ نېمە؟ بۇ نېمىدىن دېرەك؟ بىر مۇشۇنداق بىر جىددىي ۋەزىيەتتە. سەن ئاتامسەن، مەن ياتامدىم، مەن قوپامدىم، سەن ماڭامسەن دېگەن مۇشۇنداق جىددىي ۋەزىيەتكە، تەيۋەن، تەيۋەن دەۋاتقان جىددىي ۋەزىيەتكە كىرگەندە دۇنيانىڭ ئىشى ياكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى، نەنسى پېلوسى خانىمنىڭ 28-كۈنى ئۇيغۇرلار بىلەن كۆرۈشكەنلىكى، بۇ ئاجايىپ بىر ئىشتە بۇ. ھېكايىنىڭ ئىچىدىن ھېكايە، چۆچەكنىڭ ئىچىدىن چۆچەك. ھېلىقى مىڭ بىر كېچىگە ئوخشاش. چۆچەكنىڭ ئىچىدىن چۆچەك چىققاندەك ئىش بولدى، ۋەتەندىشىم. مەن بۇنى چۈشىنەلمىدىم، پەقەت سىزگە ئېيتتىم، مانا رادىيوغا قاراڭ. ئۇيغۇرنىڭ ئاۋازى، ئۇيغۇر ئاۋازى رادىيوسى بېرىپتۇ، ئۇيغۇر پروگراممىسىدا بېرىپتۇ خەۋەرنى. 28-كۈنى ئۇيغۇرلار بىلەن كۆرۈشتى، 29-كۈنى ئاسىياغا سەپەرگە ماڭدى دېسىڭىز، بۇ ئاجايىپ بىر گەپ. مۇنداق گەپ. مەسىلەن، ئوخشىتىش توغرا كەلسە، مۇنداق سازلىققا كىرىپ قالسىڭىز، مەسىلەن، ۋەزىيەتنى سازلىق دېسىڭىز، سازلىققا كىرىپ قالسىڭىز، سازلىقنىڭ بىر چېتىگە پۇتىڭىزنى قويسىڭىز، ئۇ لۆممىدە ئۆرۈلۈپ چىقىدىغان يەر، سىز پۇتىڭىزنى قويغان يەر ئەمەس، 2 مېتىر، 3 مېتىر نېرىدىن ئۆرۈلۈپ چىقىدۇ، ۋەتەنداش. شۇڭا بىز ھازىر تەيۋەن توغرىسىدا، نەنسى پېلوسى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى توغرىسىدا، جۇڭگونىڭ ئىنكاسى نېمە؟ ئامېرىكا جەمئىيىتىنىڭ ئىنكاسى نېمە؟ دۇنيانىڭ ئىنكاسى نېمە؟ مۇشۇ ئوتتۇرىدىكى خىتاي دېموكرات ئوبزورچىلىرىنىڭ ئىنكاسى، پىكرى نېمە؟ شۇلار بىلەن تونۇشۇپ كېلىۋاتىمىز. 28-كۈنى نەنسى پېلوسى خانىمنىڭ ئۇيغۇرلار بىلەن كۆرۈشكەنلىكى، بۇ قىزىق بىر ئىش، ھە، ۋەتەنداش.